ٹھیک ہو، سیٹ ہو، طبیعت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے؟ سرائیکی جھوک ٹی وی دے پروگرام وسیب دے ݙکھ دے نال میں ہاں تہاݙا میزبان عبدالستار صاحب۔ پیارے دوستو، ایویں دل آہدا پیا ہے دوستیں نال لائیو آ کے گپ شپ کرݨ دا، پیار محبت ونڈاوݨ دا۔ تاں میں سݨݨ والے دوستیں کوں اے ریکویسٹ کریساں کہ جیڑھے دوست وی ویڈیو کوں ݙیہدے پئن، لائک کریسن، کمنٹس وی ݙیسن، نال شیئر وی کریسن تے سبسکرائب لازمی کریسن۔ اساں احمد خان طارق سرکار دے ݙوہڑے دے نال آغاز کریسوں پروگرام دا۔ نہ مالک ملک زمین دے ہیں، نہ مال ٹوکرے ٻدھݨے ہیں۔ اساں کانباں تاڑ کے ٻاہندے ہیں، چھڑ جالے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ایہا ڳالھ ہمیشہ کیوں پچھدیں؟ تیکوں حال ہے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ساݙا طارق دل ہے جڳ وانگوں، ایہا ڳالھ ہے ٹوکرے ٻدھݨے ہیں۔ پیارے دوستو، اڄ دے ایں معاشرے دے وچ، ایں بے رحم معاشرے دے وچ، جیندے وچ رشتیاں دی کوئی قدر کائنی، دوستیاں دی کوئی قدر کائنی، محبتیں دی کوئی قدر کائنی۔ جیڑھا انسان وی ہے، ہر انسان دے دل دے وچ بغض ہے، ہر انسان دے دل دے وچ منافقت ہے، ہر انسان دے دل دے وچ اپݨا مطلب ہے۔ جبکہ چاہیدا تاں اے ہے کہ انسان دے وچ محبت ہووݨی چاہیدی ہے، رشتیاں دی قدر ہووݨی چاہیدی ہے، محبت ہووݨی چاہیدی ہے۔ یار، اے رشتے کوئی عام رشتے نہیں ہوندے، اے رشتے کوئی مر مٹ ونڄݨ والے نہیں ہوندے۔ نہ ولا زندہ تھی کے پیو آوݨے، نہ زندہ تھی کے مائریں آوݨے، نہ بھرا ڄاوݨے، نہ بھیݨیں ڄاوݨے، نہ رشتیاں دی قدر پووݨی ہے۔ جیڑھا انسان وی اپݨے دل دے وچ رشتیاں دی محبت کریندے، دوستیں دی محبت کریندے، جیندے وچ دل وچ خلوص ہے، محبت ہے، پیار ہے، اوندا اتھاں ایں معاشرے تے وی چنڳا وقار ہے تے آخرت وی اوندی چنڳی ہے۔ لیکن یار، ساݙے دے وچ دل وچ سوچ نہیں آندی۔ ساݙے اکھیں دے اُتے، ساݙے ذہن تے، ساݙے دماغ تے، ساݙے دل تے لالچ دی پٹی ٻدھی ہوئی ہے۔ ساݙا اندر دا انسان مردہ تھی ڳئے، ساݙا اندر دا انسان زندہ کائنی، جاڳدا کونی پیا۔ اچھا، میں دوستیں دے نال ہک اے ڳالھ وی شیئر کراں کہ ہر انسان دے وچ ݙو جی ہوندن، ݙو انسان ہوندن۔ کیویں ݙو انسان ہوندن؟ بت تاں ہک ہے، ہک انسان اندر ہے، ہک انسان ٻاہر ہے۔ جیندا اندر دا انسان زندہ ہے، جیندا اندر دا انسان جاڳدے، او باہو سلطان بݨدے، او بہاؤالدین زکریا بݨدے، او خواجہ غلام فرید رحمت اللہ علیہ بݨدے، او علامہ اقبال بݨدے۔ اور جیندا انسان اندر دا زندہ نہیں، تاں او انسانیت توں وی ٻاہر ہے۔ اونکوں کوئی احساس کائنی، اوندے اچ کوئی محبت کائنی، کوئی رشتیاں دی قدر کونی۔ لیکن ایں تاں نہیں ہووݨا چاہیدا یار، رشتیاں دی قدر ہووݨی چاہیدی ہے۔ میں ہک اپݨے دوست دی مثال ݙیساں کہ ݙو دوست، ݙو بھرا ہن، انہاں دا پیو ماء فوت تھی ڳئے۔ منہ دا الا ٻول کائنی۔ بھرا بھرا دا دشمن ہے۔ تساں اے ݙسو، جیڑھے وی سامعین دوست سݨدے ٻیٹھن، چاہے پروگرام ختم وی تھی ونڄے تاں اپݨے کمنٹس دے وچ اے ڳالھ لازمی شیئر کریسو، جیڑھا میں ڳالھیں کریندا پیاں، کریندا ٻیٹھاں، بھئی اے ڳالھ غلط ہے یا اے میکوں ݙسیسو کہ میں بہتر آکھ ڳیاں۔ کیا اوندے ٻئے بھرا آوݨن؟ اوندے ٻئے بھرا ڄاسن؟ اچھا، ول ڳالھ اے وی تساں سچی دل نال ݙسائے کہ جتنا بھرا کوں بھرا دا احساس تھیسی، تریجھے بندے کوں تھیسی یا ٻئے رشتہ دار کوں تھیسی؟ نہیں تھیندا۔ درد آندے، لیکن اوندے اندر دا جیڑھا بغض ہوندے، او بھرا کیتے ٹھیک نہیں تھیندا پیا ہوندا۔ دوست نال ودے ہیں تھئے، مونڈھے نال مونڈھا لائی ودے ہیں، کھاندے پیندے کٹھے ودے ہیں، اٹھدے ٻہندے کٹھے ودے ہیں، دل دے وچ منافقت رکھی ودے ہیں۔ اے زندگی ہے، اے انسانیت ہے، اے جیوݨ ہے۔ اللہ پاک فرمیندے کہ حقوق اللہ معاف کر ݙیساں۔ تساں نمازاں نہیں پڑھیاں، میں معاف کر سکداں، روزے نہیں رکھے، میں معاف کر سکداں، قرآن پاک نہیں پڑھیا، میں معاف کر سکداں، میݙا کوئی وی فرمان ہے، میں معاف کر سکداں، حقوق العباد نہیں معاف کر سکدا۔ تساں دوستیں نال منافقت کیتی ہے، نہیں معاف کر سکدا۔ تساں ہمسائے نال بغض رکھے، نہیں معاف کر سکدا۔ تساں کوئی وی، خواہ کوئی وی انسان ہے، اگر تساں انسان دا دل ݙکھائے، میں معاف کائنا کریساں جب تک او معاف نہ کریسی۔ یار، میں تساں سارے دوستیں کوں ہتھ ٻدھ کے ریکویسٹ کریساں، سچی ڳالھ ہے، ݙکھ لڳدے۔ یار، رشتیاں دی قدر کرو، دوستیاں دی قدر کرو، اندر دے انسان کوں جگاؤ، ایں مڑدے انسان کوں جگاؤ جیڑھا اندر ستا پئے۔ اگر اے نہ جاڳیا نا، تاں دنیا وی خراب ہے تے آخرت وی خراب ہے۔ انسان نال محبت کرو، رشتیاں دی قدر کرو، محبت دے وچ، عاجزی دے وچ بقا ہے۔ نفرت وچ بقا نہیں۔ میں دے وچ، انسان صرف میں دی سواری تے ہسوار ہے۔ میں کیا ہے؟ میں ہے کہ میں ٻہوں وݙا بندہ ہاں، ٻہوں وݙی شے ہاں، میں اے کر سکدا، میں او کر سکدا۔ لیکن میکوں اے پتہ کائنی کہ میں اے پروگرام وی ختم کر سکدا یا نہیں کر سکدا، میں موبائل تک ہتھ وی ݙے سکدا یا نہیں ݙے سکدا۔ کہیں کوں کوئی پتہ ہے میں کہے تک جیوݨے؟ کہیں کوں کوئی پتہ ہے کہ میکوں ݙکھ نہیں آوݨا؟ کوئی بندہ ݙسا سکدے؟ نہیں ݙسا سکدا۔ اے اوندے اپݨے فیصلے ہن، اے اوندے اپݨے نظام ہن۔ تے ساݙی میں کیݙے ڳئی ہے؟ اساں وݙے بندے کیجھے وݙے بندے آئے؟ کیڑھے وݙے بندے آئے؟ کجھ وی کائنی۔ اتھاں بھوئیں بھاؤں دے چکریں وچ کئی اسمان کھا ڳئی ہے، کئی ست ماڑ ڈھہہ ڳئے ہن، کئی کنگرے ہلے بھوئیں تے۔ قضا تربت دو گھن ڳئی ہے، جیڑھے موتی پلے بھوئیں تے۔ خزانے ہن خیالیں دے، خزانے ونڄ ڳلے بھوئیں تے۔ ایہا بھوئیں بھئوں دے چکریں وچ کئی اسمان کھا ڳئی ہے۔ ݙسو، ایں بھوئیں دے وچ کتنا شاہ ڳئے پئن، کتنا گدا ڳئے پئن۔ اساں ایں جہان تے ہک 2 میٹر، 2.5 میٹر دے ٹکڑے کیتے، 2.5 میٹر دے ٹکڑے کیتے پیدا تھئے ہیں۔ کیا گھنݨ آئے ہیں؟ ماء دے پیٹ اچوں ننگے ڄمے ہیں، ننگے آئے ہیں۔ قبر اچ 2.5 میٹر دی کفنی پا کے ڳئے ہیں۔ ٻئی کوئی شے چا کے ڳئے؟ کوئی انسان ݙسو، جے جیݙا شاہ گدا ہئی، کوئی شے چا کے ڳئے؟ 2.5 میٹر کپڑے دا پا کے ڳئے۔ اتھاں سئیں جہان تے فن خواں بݨے ودے ہیں، بدمعاش بݨے ودے ہیں، وݙے بندے بݨے بیٹھے ہیں، انا پرست بݨے ودے ہیں۔ یار، اساں کیوں نہیں سوچیندے؟ اساں اے ڳالھ کیوں نہیں سوچیندے کہ ساݙی آخرت کیا ہے؟ خیر، میݙا مقصد تے اے کائنا ہئی، میں تے ویسے ہک آن لائن تھیاں یوٹیوب تے دوستیں نال گپ شپ کرݨ دا۔ خیر، میݙے جیڑھے مٹھے تے پیارے دوست پروگرام سݨدے ٻیٹھن، ایں پروگرام کوں شیئر لازمی کریسو اور چینل کوں سبسکرائب بالکل ضرور کریسو، ضرور، اے تہاݙی محبت ہوسی۔ زندگی رہی تاں ول تہاݙا سارا ایویں سانگا رہ ویسی۔